السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک ہے؟ میں میرا محمد زاہد تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ڄام زاہد آفیشل۔ اڄ ہک تقریباً 2 توں 4 مہینے بعد میں ویڈیو اپلوڈ کریندا پیا، اور ویڈیو نویں یوٹیوبر ہن جیڑھے نویں ہن یا پراݨے ہن، جنہیں دی ویڈیو وائرل نہیں تھیندی، اے انہیں واسطے کیتے ٻہوں امپورٹنٹ ویڈیو ہے۔ اور اے سامݨے تساں ݙیہدے پئے ہو، الحمدللہ اساں اڄ ہک قیمتی شے گھدے سے، انہیں کیتے لازمی ہے۔ اور یوٹیوب ویڈیو وائرل کرݨ، اے جیڑھی چیز ہے نا، اے ٻہوں امپورٹنٹ ہے۔ اور انہیں کیتے جیڑھے بندے جنہیں دی ویڈیو وائرل نہیں تھیندی یا کوئی مسئلے مسائل ہن، آہدن ساݙی ویڈیو وائرل نہیں تھیندی، اے چیز لازمی ہے۔ اور اساں گھدے سے، اڄ میں انہیں انباکسنگ کریندا سے اور تہاکوں ݙکھیندا۔ اے ہے مائک، وائرلیس مائک۔ اے چیز لازمی ہے، ہر صورت انسان کوں گھنݨا چاہیدا ہے۔ اور انہیں نال ہک تاں آواز کلیئر آندی ہے، ݙوجھا تاں انہاں کوں شور وغیرہ جیڑھا ہوندے ٻاہر دا، او شور کوئی نہیں آندا۔ تے اے ملی وی بالکل اتنی مناسب ریٹ تے، اتنا زیادہ قیمتی ہے، میں نا اینڈ تے ݙسیساں بھئی اے شے کتنے دی ملی ہے۔ اور تساں جیڑھے یوٹیوبر حضرات ہن، میں انہیں کوں ہک میسج ݙیوݨا چاہنا، تساں اے لازمی گھنو، اور انشاءاللہ تہاݙی ویڈیو وائرل نہ تھیوے تاں ول تساں میکوں گلہ کریسو انشاءاللہ۔ اور تے ذرا کیمرہ اتے کریسو تے او ݙکھیندے پئے سے، انہیں انباکسنگ کریندے سے، سامݨے شاید ہی ݙیہدے پئے۔ ٻہوں وی قیمتی چیز ہے، بڑی قیمتی چیز ہے۔ اے کھلیندے پئے سے تہاݙے سامݨے۔ اے ہݨ اے کھل ڳئے، ݙٹھے وے؟ اور ایندے وچ ہی وے اے آ ڳئی ڈبی۔ ایں ڈبی دے وچ اے ہݨ تہاکوں سامݨے نظر آ تے ڳیا ہوسی کہ کیڑھی شے ہے۔ اے وائرلیس مائک ہے، مائک آہدن۔ اور تہاکوں میں انہاں ٹوٹل ݙکھاساں ہݨ انہیں وچ آواز ݙکھاساں بھئی انہیں آواز کتنی چینج ہے اور انہیں نال کتنی چینج ہے، انہیں نال کتنی چینج ہے۔ تے ہݨ تہاکوں میں کھلیندے پئے سے، بسم اللہ الرحمن الرحیم۔ او ماشاءاللہ، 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 اے ݙیکھو، اے سامݨے بڑی کمال دی چیز ہے۔ اور اتنی ریٹ ہی کوئی نہیں یار زیادہ ہے، لازمی یوٹیوبر بݨݨے تاں اے چیز گھنݨا پوسی، نہ زیادہ کوئی ضرورت ویڈیو نہ بݨاؤ اور نہ وائرل تھیسی ویڈیو۔ تے ہݨ انہیں وچ تہاکوں مائک ݙکھیندے پئے سے، پہلا مائک اے ہے، تھوڑا کجھ کر کے، تے پہلا مائک اے ہے، تے اور ݙوجھا اے ݙو مائک ہوسن، ہک اے ہے، ہک اے مائک تھی ڳیا، تے ݙوجھا ٻیا وچ، اور کل پہلے اے چیز ہے، اے وے سی ٹائپ موبائل کیتے، جنہیں اساں کولے آئی فون وغیرہ نہ ہووے نا، او سی ٹائپ موبائل دے وچ لڳسی سامݨے، اے اتھاں کر، اے لڳ ویسی اتھاں کر۔ اور جیڑھا اے مائک ہے، اے مائک تہاکوں اتھاں لاوݨا پوسی، اے ایں جا تے، اے اتھاں تہاکوں لاوݨا پوسی مائک۔ اور مائک لا تے ویڈیو کلیئر آواز، ٹوٹل آواز کلیئر آسی۔ تے اور ݙو مائک ہے، ہک اے ہے، ہک اے ہے، ݙو مائک۔ اے چیز لازمی ہے، لازمی گھنݨا۔ اور ݙوہیں مائک اتھاں لا تے، اور جیڑھے آئی فون والے یوزر ہن، آئی فون کیتے نال اے چپ ݙتی ڳئی ہے۔ ایں چپ دے وچ اے لڳسی ہینے وچ، اے ݙیہدے پئے وے۔ اے لڳ ڳیا نا اتھاں کر، ایسا اے ویڈیو مثال چالو تھی ڳئے۔ ایندے نال آئی فون یوزر ہوسن نا، آئی فون کیتے اے چیز لازمی لڳسی۔ اے آئی فون والے کیتے۔ اے ایسا ڳالھ ہے، انہاں ٻیا ہوندے، انہاں ٻیا ہوندے آئی فون دا۔ اے سی ٹائپ ہوندے جیڑھے اوریجنل، نال ہک نال یو ایس بی دے نال او ݙے ݙیندن بھئی آئی فون بندہ یوزر ہے تاں آئی فون کیتے یا سمپل موبائل، سمپل کیتے مل ویندی ہے۔ تے اے اتھاں تلے لڳ ویسی، اے اتھاں کر۔ اے تاں آئی فون دے نا، میرا موبائل آئی فون ہے۔ تے ہک تاں ݙکھیندا پیا ایں طور میرا موبائل آئی فون ہے تے اے ݙوجھا موبائل نال میں چیک کراوݨا تہاکوں وائرلیس مائک۔ اتھاں لڳ ویسی اور جیڑھے اے ݙو اتھاں کر لڳ ویسن۔ اور انہاں دی ویڈیو تے میں آواز ہݨ کلیئر آواز تہاکوں ݙکھیساں انہاں اچ۔ اور ایں ویڈیو the last دے وچ تہاکوں میں ݙکھیساں۔ تے اچھا بھائی، ہک چیز انہاں وچ، اے ݙو مائک آ ڳئے، انہاں وچ ہک ٻئی چیز ہے نال۔ اے ہے ٻئی چیز۔ انہاں دے وچ، انہاں وچ ݙیکھو، انہاں وچ ہک ایسی چیز ہے جیڑھی انہاں کوں چارجنگ کرینی ہے، چارجنگ دے وچ۔ او تہاکوں میں ݙکھا ݙینا۔ اے ہے چارجنگ۔ اے جیڑھی ہے، اے وی چارجنگ تھیسی اور اے وی چارجنگ تھیسی، ݙوہیں میں چارجنگ کر تے، تے انہیں جو موبائل، اساں کول اے موبائل، کوئی ٻیا موبائل، جیڑھا وی چارجنگ موبائل دا ہوسی نا، اے لڳ ویسی اور انہیں وچ اے لڳ ویسی۔ ٹھیک ہے، اے چیز آ ڳئی۔ تے ہݨ انہاں مین تہاکوں میں انہاں کمال ݙسیندا پیا۔ مین انہاں مسئلہ اے ہے، ہک تاں انہیں کیتے یوٹیوبر ہن یا کوئی ویڈیو بݨاوݨا چاہندے ہن یا کوئی فنی ویڈیو بݨاوݨ، انہیں کیتے ٻہوں امپورٹنٹ ہے چیز، ٻہوں اہم چیز ہے۔ اور تساں اے چیز لازمی گھنسو۔ اور انہیں جیڑھی قیمت ہے، ویسے تاں بڑے قیمتی ہن، لکھ کولوں لا، 10,000 کولوں لا تے 10 لکھ تک ہی ہن۔ اور اے جیڑھے چیزاں نا لوکل انہیں نال دے مل ویندن 5000، 3000 تے 3500 دے۔ اور اے میں سپیشلی منگوایم امپورٹڈ چیز بھئی تاکہ انہی آواز کلیئر آوے۔ اور انہاں ریٹ جیڑھا میں ایکوں منگوایم، ٻہوں دور وچوں منگوایم، کراچی چوں۔ تے میرا دوست ہئی تے میں اوکوں آکھیم تے او میکوں بھیجیسی گھن تے، تے اے ملن میکوں ملن 14,000 روپے دے۔ اور انہیں 14,000 روپے قیمت، اور اتھاں جیڑھا ساݙے مارکیٹ ہے یا ملتان یا مظفر گڑھ ہے، اے ملدی پئی ہے 20,000 روپے تے۔ اے تساں اکثر یوٹیوب پر ݙٹھا ہوسو اور اے استعمال ہی کرن لازمی، لازمی کہ تساں اتھاں لاؤ۔ اے لوگ اکثر جیڑھے یوٹیوبر ہن، او ایکوں اندر لکائی ودے ہوندن بھئی تاکہ سامݨے نہ ہووے، آواز کلیئر آوے۔ اور انشاءاللہ میں اڳلی ویڈیو جیڑھی، تاں ایندے بعد جیڑھی ویڈیو ہے نا، او ہک اساں بݨیندے پئے فنی ویڈیو۔ اور تساں کمنٹس لازمی ݙسیسو یا ولاگ بݨاؤں یا فنی ویڈیو۔ میں ہی وجہ کول تقریباً ٻہوں عرصے توں میں ویڈیو بݨاوݨ چھوڑ ݙتا ہم۔ کوئی وجہ وجوہات ہن، کوئی مسئلے مسائل ہن اور کوئی مصروفیات دی وجہ توں، زیادہ تر مصروفیات دی وجہ توں میں ویڈیو نہیں بݨایا۔ ہݨ انشاءاللہ میں پراپر اپݨے یوٹیوب چینل تے اور پراپر فیس بک پیج تے، ٹک ٹاک I D تے اے میں نویں ویڈیو پیساں اور فنی ویڈیو۔ ہی وجہ پہلے میک پہ نال کوئی ایشو بݨدا ہے، ویڈیو اچھی وائرل نہ تھیندی ہے۔ تے ہݨ انشاءاللہ میک ہی آ ڳئے، موبائل آئی فون میرا آ ڳئے اور ہݨ انشاءاللہ تہاکوں پراپر ویڈیو ملسی۔ اور امید کرنا ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی، تاں اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، بیل آئیکن تے کلک کر ݙیو، تے تاکہ ساݙی نویاں ویڈیو جیڑھے آسن نا، بہت مزاحیہ ویڈیو ہوسن۔ اور میں اپݨی ٹیم تہاکوں ہک ورک دی ٹیم بݨایا سے، میرے دوست ہن، او تہاکوں میں اڳلی ویڈیو ٹیم ݙکھیساں بھئی انہاں دی کیئں پراپر ٹیم اساں انشاءاللہ کٹھے مل تے نال رہسوں۔ اور تہاکوں میں ہی چھوٹی جی ویڈیو ہے، زیادہ ویڈیو کائنی، 2-3 منٹ دی ویڈیو ہے، اے ویڈیو پوری ݙیکھݨا ہے۔ تے ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب کر۔ اتھائیں گھندے تہاکوں اجازت، ملاقات تھیسی نیکسٹ ویڈیو تے انشاءاللہ کل۔ تے اتھائیں گھندے بس اجازت، اللہ حافظ۔